السلام علیکم دوستو، میں لیاقت علی چاچڑ سندھی، کشمور وچوں۔ بیسیکلی میری زبان جیڑھی ہے او سندھی ہے۔ سرائیکی بھراواں دے نال رہ تے اساں سرائیکی سکھی ہے کہ اڄ اساں سرائیکی بھراواں کوں اے پیغام ݙیسوں کہ سرائیکی بھراوو، جیویں تساں سارے سندھو ندی دے اتے جیڑھے کنال اݙے ویندے پن، اوندے حق وچ نکل آئے ہو۔ اساں اڄ سندھو ندی تے کھڑے تھی تے تہاݙے نال وچن کریندے پئے، وعدہ کریندے پئے کہ سرائیکستان تہاݙا حق ہے۔ سرائیکستان دے نال گھنݨ دے وچ اساں سندھی جیڑھے ہیں، تساں آکھے نا کہ سندھ وچوں کنال نکلسن تاں اساں اوں کنالے دے خلاف کھڑے تھی ویسوں۔ اڄ میں لیاقت علی چاچڑ اپݨے قبیلے اور اپݨی سندھی قوم دے طرفوں تہاݙے نال اے وچن اور وعدہ کریندا پیاں کہ انشاءاللہ تعالیٰ اساں سندھی وی تہاݙے قدم بہ قدم نال ہوں۔ سرائیکستان تہاݙا حق ہے، سرائیکستان زندہ باد، سرائیکی عوام، سرائیکی قوم زندہ باد۔ اور ݙوجھی چیز، خدارا، خدارا خود کوں جیڑھا ہے نا، پنجاب دے جیڑھے ہن، پنجابی بھرا ہن ساݙے، اساکوں نفرت کوئی نہیں انہیں کنے، پنجابی ساݙے بھرا ہن، مگر جیڑھا ہے نا، تساں جیڑھے سرائیکی ہو، زوریں جیڑھے ہے نا، اپݨے آپ کوں او پنجابی نال ڳنڈھ تے جوڑ تے نا، خود کوں خود نہ مرواؤ۔ ساݙا اے پیغام سرائیکی ایکشن کمیٹی دے چیئرمین راشد عزیز بھٹہ صاحب تک ضرور پہنچایا۔ شکریہ۔